يا أمراض شهواتك وقلبك يسمع عاصدا يا فواحشتا إنه كت على قوئشه شهوات يا شبهات با شفاق يا عافمات كودوا قرآنك وهدايو وإن روحها الله به وحكجها نون يا قرآنك والرحمة وعذاب يا عقوبة الدنيا أما مد آخرة إنا يكون عضو وحلو جن حريصنا يا بسبب القرآن قرآن كقيمة هاله أيام مضن إن لقو فرحه وضدك الدنيا يا وحمحان كل الدنيا مركي وصو كردو منصب أما مد احتنماء أما مال بالله يا باين وكفرحه تاسي لكن فرحت من مضنه والدنيا ير يا متاع يا راحير وان راغين ودقدك وحويا بابا عيسى لكن وح الراس مالك الراغية ودينك يا ايمانك وقرانك وحويا ان تكدكتو اتكوه ليسو وح عجائب تاخر الزمان كان كمده ايضا قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا وحين اد ام قال الله بيته بنك الربيع الاول مركب موليدك بورد واوين بالغو سودجيا او ميل ولبا يدو قل بفضل الله موليدك لو دليشنيو وحصل ياب له قرانك وح رايغا يدونيس ددك لو فسيرو وا كوينيو وا كقيمه بدهي قرانك وح لو فسيرا وح اوغو هوريه قران ان لو فسيرو اوغو مودني وا تفسير القران بالقران ايات ايات فسيرس وح كخيغا وا تفسير القران بالسنه حديث ايات فسيريا waxaa hadii labadaba laga soo gudbo aasaarti iyo aqwaashi saxaabada rasuulka kuwi goobjooga aha quraanka iyo darayo qoyan oo cusub oo soo dagaya kuwi goobjooga waha ee ugu aqoonta badnaa muraadka ilaahay iyo muraadka rasuulka sallallahu alayhi wasallam kutubta tafasiir toodan hadaad baadho soo heli maysid aaymadii iyo salafkii iyo yaani culimadii hore iyo kutubaha quraanka lagu fasiray ka soo heli maysid iyadoo la leeyahay waa mawlidkii dhalashadii rasuulka lagu farxo waa hubaal dhalashada nabiga sallallahu alayhi wa sallam wax qiimo badan oo adduunka u soo kordho lagu farxay inahay shaki male laakiin de aayadan quraanka ay ka hadlaysaa ka waramaysa dhalashada nabi waxyaabaha kaba muhiimsan dhalashada de maalintii nabi maxamed la soo diray ee bicisada la soo bixiyay ee malaku jibriil uu ku soo dagay ee laga dhigay rasuulu rabbil alamin ayaa ba kasi weyno kasi culus maalintu dhashay maalinta waxa hadal haya arki mays khulaasadu waxa ay tahay diintu af meesharnimo iyo hadal badnaan iyo ruuxan cilmi iyo kitaabu kala bixinaya aanay jirin maalinta rabiicul awwal inta soo baxo mufti noqdo inuu meelaha is soo taago diintu way ka qiimo badantay diintu daliil bay u baahantay yaani aayadu inaad iska tiraahdo oo waxan ay u daliil tahay de waxa weeyaan arintaasi daw ma aha yaa u daliishaday yaa sidaa u fahmay maada aqligaaga iyo fahamkaaga u bandhigay waxyaabaha la yaab kale dad aan lagu aqoon cilmiga iyo kutubta ayaa maalinta mufti noqda oo manaabirta hudheeladiisa soo taago aayadana si fiican u akhriya waxa kaloo ka sii la yaab badan nabiga ma maalin baa la jeclaadaa juuq iyo jabaq dambe miyaad ka maqasheen waxay noogu xigtay 12ka Rabiicul Awwal soo socota ninkii Ilaahay gaarsiiyo sanadka maalintaas ay noo maqala dadka laakiin jacaylka nabiga iyo sunnada rasuulka ay ka dhabtahay hadiyaha habeen waa kuwa qaal Allahu qaal rasuulu sallallahu alayhi wasallam marka de waxa weeyaan qofka aqliga leh ilaa dadku caruur ma huwa waayeel aqligooda qabe way kala garan karaan warbal ninkan maalintan uu maxaa soo bixiya sanadka inta kale halku ku aasanyay ku jira maalintaas dadka la dhaga barjeeyay oo dhinac walba laga dhuftaa oo nin walba aayada xaq u doono ula kaca hadii aaya qul bi fadlillahi wa bi rahmatihi bal culimadu waxay ka yiraahdeen baynu tilmaami iyo tafasiirtu waxay ku tilmaantay al imam al baghawi tafsiirkiisa hadaadu noqoto waxa wadanaya bi fadlillahi wa bi rahmatihi abu sa'id al khudri waxa wadanaya fadlullahi al quraan wa rahmatuhu an ja'alana min ahli فضل الله وقرآنك رحمة دي سنوى إنو إلهي إنك يلي أهل القرآن وأن حريص ربي إنو نحريصتي عبد الله بن عمر نوحى وري فضل الله الإسلام والرحمة تزيينه في القلب وحوي فضل إلهي وإسلام لماذا نحريص تنوى قرحنت إسلام لماذا قلبك إنو كقرحيي أو كبلاريي مجاهدي قتادة وحي رادين فضل الله الإيمان ورحمته القرآن fadliga iyo dheeraadka alle waa iimaanka adoomadiisa uu ku galadeystay waafajiyay raxmadiisuna waa quraanka ugu naxariistay
عبد الله بن عباس حبر هذه الأمة وترجمان القرآن وحور فضل الله القرآن ورحمته الإسلام فضل الله وقرآن كان حريسي سنوى إسلامك جلال الدين السيوطي وضدك جلالين كأي آد وضع أخريستان صوفي سلف يعني وهو كتبت مقبول كأه وحويان ضدك أي إسلقوا قولي هنا ميل والبلغوا أخرية عربي عجم إسكرنا فعطا سومالي ذا والله بكتابه إلهي دي قبول قري عد والبوي كوكال سوانت وي أخريستا فالجلالين كون نغضة أيهم لنا كواس وحو جلال الدين السيوطي ورنيا فضل الله الإسلام ورحمته القرآن فضل إلهي وإسلامك رحمة دي سنوى قرآنك آياتك انتا لغو فسري إسلام نما إيا قرآن كدح بحميس عبد الرحمن ناصر السعدي وحو تفسير كيسا قيم كاكو ورنيا فضل الله هو القرآن فضل إيا ديرات سينتا ألو أدومدي سديرات سيوى قرآنك الذي هو أعظم نعمة ومنة وفضل تفضل الله به على عباده قرآن كاسوة نعمة إيا قلدة إيا ديرات كأقوين إيا دومة ديس الله وكو قلدة يستي ورحمته الدين والإيمان رحمة ديسنا والدين تي إيمانك أيا أسعدنا ورنيا وحين مركا أقواشا أصو قادني دي تفاسير تي دين عادو ركتبا وحكو إلى هذا آية دين موليد بيكاهد ليسا أركي ميسي مدى كالي يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين قل بفضل الله وبرحمته رحمة لبدا آيات لغو شيغي إيا الشفاء وعافماتك إيا هداية آياتك كلا قرآنك قيحية وحلوغة شيدا إنو يها قرآنك ودواتا إنو نري وحلغو فسر قرآنك وحبا وقصر رأي وقيمة بدن قرآن لغو فسره آيات القرآن كقيحة يا محاكم ذا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين قرآن كحقي سواء نكسو دجين النوح عافماديا حريصها تتك مؤمنين تا ولا يزيد الظالمين إلا خسارة ظالمين تنا خسارة موي وحكلو كردين مايو مركا قرآن كوا شفاء ورحمة وانا تآيضا نلغو شاقي وحكلو ألو يقول هو للذين آمنوا هدى وشفاء والذين لا يؤمنون في آذانهم وقر وهو عليهم عمى أولئك ينادون من مكان بعيد وعد كتر نبي محمد وقرآن كان مؤمنين تا هنون يعافمات بؤيهي كوة سعان رومينين دقوه دع عليس باكسوغان أو مقل مايان مقل يكو انتفاعان وان يكين دلايهين أو ميل دير باللوغة دواقيا مركا هذه الآيات وحي تلماميان إلا هو قرآن قرآن فصير أيه رحمة إيا شفاء إيا هداية إنو قرآن كيهي وانا تلمامها هي صفاتك آيات كان لغو شيغي يعني تلمامها نوا صفاتك قرآن أنه فضل الله ورحمته وشفاء وهدى ورحمة مركا خلاصة وحايتاي روح مركا الدين كهد ليو إيو دون إنو شي حق تلمامو دوا إنو الدليل شرعي وعسكده لكن هذا البدنان يقف ميشار نمو وحبد شيء حقنا كدق ماي بادلنا كدق ماي وان هذا التراب ضن وهل كان لقول دافع لقى دقاقي وانا وحمال سنة كعين مرمق الله انت اكل تشوقي يشبك مغلميس لكن النبي صلى الله عليه وسلم تعايل كيس ايه وحوي ان حس كيس ايه ان لقو صليه ايه قدر كيس ايه مقام كيس ان لوينيه انكو وحين نفتي ان نفاها كلاب وقباقينا سنة كأوردر